اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ماجد، چے تفصیلات آں؟ جی، انچو تو گوشگ ءَ ات کہ بالاچ بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ مرچی تربت ءَ ہم زھرشانی برجاہ انت و اے رد ءَ یک بالاچ بلوچ ءِ کوش و لوٹانی نہ منگ ءِ ہلاپ ءَ مرچی ششمی روچ انت کہ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا بالاچ بلوچ ءِ کہول و بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ نندانک برجاہ انت و نندانک ءِ توکا مزنیں کچے ءَ مردم موجود آں، بیگواہیں مردمانی کہولانی بھی مردم موجود آں۔ تو بالاچ بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ و آئی ءِ ایف I R درج نہ کنگ ءِ و لوٹانی نہ منگ ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہمائی ءِ جار ءِ پدا مرچی تربت ءَ ہوار سرجمیں مکران ءَ ہڑتال و زھرشانی انت و ضلع کیچ ءِ دمگ تربت، تربت شہر، ناصر آباد، تمپ، مند، بل نگور، کڈان دشت و ہمک کسان و مزنیں میتگ ءَ ضلع کیچ ءِ اودا دربند و پرگ بندی ہڑتال ایں، کسان مزنیں دکان، بیپاری جاہ، بینک بند آں۔ سھب ءِ مھلہ چہ ضلع کیچ ءِ بازیں دمگاں کہ مین روڈ کہ بند کنگ بوتگاں، روڈانی، دگانی سرا ٹائر بندگ بوتگ۔ ٹائر بندگ ءِ سوب ءَ چہ تربت شہر ءِ دراگ و پترگ ءِ ہرچ کہ راہ استیں درو بند انت و دگانی سرا ہچ گاڑی گندگ نہ بوگا انت۔ اے تربت شہر ءِ توکا کساس 9، 10 سال ءَ چہ پد ما گندگا ایں کہ یک کسے مزنیں پیمانہ ءَ دربند و پرنگ بندی کہ ہڑتال ایں۔ پد ءَ کشیں کہ اے احتجاج ءِ توکا انو ہم تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا نندانک برجاہ ایں، کہول ءِ نیمگا چہ، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ۔ اے بنجاہی چاراہ ءِ سرا کہ نندانک ءِ توکا مزنیں کچے ءَ زالبول مردین ہواراں، اشانی توکا کہ گشتانک دیگ بوگا انت، اشاں گشتانک ءِ توکا کہ اچی کہ ضلع کیچ ءِ توکا بیگواہیں مردم کہ استاں، ہمایانی کہول ءِ مردم، آیانی کسے ءِ مات کیت ایں، کسے ءِ گوار کیت ایں، کسے ءِ برات ناکوئی کیت ایں، آ تران کنت ایں، وتی لوگ ءِ جاور ہالاں گوشی، ہمائی کہ ہما ٹائما دزگیر کنگ بوتہ، چون دزگیر کنگ بوتہ و آہاں چی چی کتہ آئی ءِ رہائی ءِ واستہ۔ اے سجہیں کسہاں وتی بیان کنگا آں۔ اے مچی ءِ توکا بلوچ یکجہتی کمیٹی و بلوچ ویمن فورم و حق دو تحریک و ورنا، وانندہ ورنا گلانی و اے دگہ سیاسی باسکانی رہشون، سیاسی گلانی رہشون و باسک ساڑی آں۔ جی۔ جی ماجد، ما انچو کہ گندگیں کہ ششمی روچیں اے زہرشانی برجاہ انت، جتا جتائیں مردم آیگاں، مردماں گپ کنگاں، وتی گپاں ایر کنگاں۔ انچو کہ ما گندگیں کہ دکی روچا ڈی سی اتکگا، آئی ءَ بالاچ ءِ مات ءَ ما گپ کتگا، اے حوالہ ءَ چے پیشرفت دیما اتکگ، آنی لوٹ انگا چی انت، چے گوشگ انت آ؟ جی، دوشی کساس 1 بجے ٹیما ڈپٹی کمشنر وتی اگہ سرکاری کہ مذاکراتی ٹیم بی آئی ءِ ہمراہ اتکگ، آئی ءِ توکا ضلع کونسل کیچ ءِ چیئرمین میر عثمان بلوچ و اے ڈی سی کیچ آئی ءِ توکا ہوار اتاں، ایس ایس پی گوادر و ایس ایس پی کیچ ای ہوار اتاں۔ تو گپ و تران ایشانی درمیان ءَ پیسریگی دو کہ نشست بوتگ اتاں، آ ہم سوبمند نہ بوتاں۔ پدا ما دوشی کہ پدا اتکگ اتاں، ایشاں ہمے گپ ءَ جتگ کہ ما سرکار ءِ نیمگ ءَ چہ گامگیج چست کنگ ءَ انت و اے رد ءَ سرکار ءَ، بلوچستان سرکار ءَ یک فیکٹ فائنڈنگ یک کمیٹی، یک کمیشنے جوڑ کتگ۔ سیکرٹری ءِ سروکی ءَ و اے پدا پٹ ءُ پول کنت۔ ہما رپورٹ، سرکار ءَ گوشتگ کہ مطلب 3 ماہ ءِ توکا اے رپورٹ سرجم کنگ بہ بیتیں۔ بالاچ ءِ کوش ءِ حوالہ ءَ چہ اے وھدی کہ رپورٹ سرجم کہ بیتیں و سرکار ءَ پیش کنگ بیتیں، و پدا ہمے رپورٹ ءِ روشنی ءَ کاروائی بیتیں۔ بلے کہول ءِ مردماں گوشتگ کہ ما چو کہ شمارا اپیل کتا مسلسل دوشی ایشاں گوشتگ کہ ما مسلسل 6 روچے کہ ما نشتگیں نندانک ءِ سرا زہرشانی درشان کنگا ایں، بلے ایشی ءَ چہ باوجود تنی وھدی شما ایف I R درج نہ کتا۔ تو ڈپٹی کمشنر ءَ ہمے پسو دات کہ ایف I R چو کہ بازیں ٹیکنیکل معاملات کہ استاں، پمیشکا ایف I R انگتا درج نہ بوتا، بلے ایف I R درج کنگ ءِ واستہ ما چار و بچار کنگا ایں۔ پولیس بو، بلے شما آئی ءَ ہمے شور و صلاح دا کہ شما چونکہ پیسرا آمید گس ءَ شتگ ءُ درخواست داتا، تنی وھدی شما ایف I R نبشتہ نہ بوتا، پدا شما آمید گس ءَ برو درخواست بدیے، گڑا آ پدا پولیس ءَ را چے فرمان دنتی، ہما فرمان ءِ روشنی ءَ پدا ایف I R بیتیں۔ بلے کہول ءِ مردم اے مذاکراتی ٹیم ءَ گوں ہچ مطمئن نہ بوتاں، پرچا آ گوشگا ات کہ مئے شش نکات انت، ششیں کہ پوائنٹانی سرا شما خاصیں عمل درآمد نہ بوتا، ایک ٹولی جوڑ کنگ بوتا، اے ٹولی ءِ جو اے مئے ڈیمانڈ نہ بوتا، ما گوشتا جوڈیشل عدالتی یک تحقیقاتی کمیٹی جوڑ بہ بیتیں، شما یک سرکاری اچ کار آفیسر ہوار کتگ انت، آ گوشت کہ عدالتی کمیٹی جوڑ بہ بیتی، گڑا ما آئی ءَ را منی و پیسرا بلے ایف I R درج بہ بی۔ جی۔ جی، باز باز منتوار ماجد ءَ تفصیلی رپورٹ مارا دیت کہ دکیں روچا چہ مرچی تک چے پیش رفت بوتا۔ اگاں شما بگوشیں کہ ششمی روچ ایں کہ تربت ءَ ورنائیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءِ ہلاف ءَ فدا چوک ءَ زہرشانی برجاہ انت۔ بالاچ ءِ کہول ءِ میت ءِ ہمراہی ءَ ششمی روچ انت۔ بالاچ ءِ راستی کوش ءِ ہلاف ءَ بلوچ یکجہتی کمیٹی و بلوچ ءِ کہول ءِ مردمانی جار ءِ پد مروچی مکران ءَ ہوار تربت شہر ءَ سرجم ءَ دربندیں و پرگ بندیں ہڑتال انت۔ شہر ءِ درستیں تہی دری راہاں اڑاند ایر کنگ و بازیں جاہاں ٹائر ماندارگ، شہر بند کنگ بوتگ۔